السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ویہدے پئے ہو یوٹیوب چینل فیضان سومرا۔ اڄ اساں تہاکوں ݙکھاوݨا ہے قبلہ فیضان بھائی دا مین ہنر والا کم، جیڑھا کہ سیلنگ والا کم۔ اساں آکھیا اساں بھراواں تائیں فنی کلپ ہک پہنچاؤں۔ تے جیڑھا ہے تساں اے ڈیزائن ویہدے پئے ہو، ماشاءاللہ اڳے تہاݙے کول ویڈیو پہنچی ہوئی ہیں ماشاءاللہ۔ اے ہݨ جیڑھا اے ڈیزائن بڑا ہیوی ڈیزائن ہے، اساں آکھیا اپݨے دوستاں تائیں پہنچاؤں۔ فیضان بھائی کم کریندے پئن تے اے انہاں دے ہیلپر ہن، انہاں دے شاگرد ہن۔ محمد احمد۔ بھائی احمد صاحب ماشاءاللہ اے ہسدے ٻیٹھن، اللہ انہاں نوں ہسدا رکھے۔ اے فہد بھائی دستی اڳوں آ ڳئے، انہاں آکھیا بھئی چلو جیڑھا نا ویڈیو چ اساں شامل ہو ونڄوں۔ تے اے جیڑھا ہے، اے اپݨا فرحان صاحب ہن، قبلہ فیضان بھائی دے چھوٹے بھائی۔ اے کاریگر ہن پئے ماشاءاللہ۔ تے اساں تہاݙے کولوں اسے ویڈیو دا اینڈ اچ آسوں تے ایہی آکھسوں بھئی اللہ کرے، دعا کرو اے انجے ہسدے نظر آون۔ فیضان بھائی، تساں کیا ڳالھ کرݨا چاہسو تاں ویڈیو اچ شامل کر ݙو۔ اڄ سارا سلام مصروف کھڑے ہیں۔ اے بھائی مصروف کھڑے ہیں ماشاءاللہ، اے تہاکوں ڈیزائن سارا وکھا چکے ہیں۔ تے ایویں دعا کریندے ویسو تے ایویں جیڑھا نا۔ فائنلی جی ݙیکھو، اے واش مک ڳئی ہے، ٹھیک ہے۔ تے اے چھت وی چیک کرو، صحیح بݨ ڳئی ہے۔ اے سر میں آپ بݨائی ہے، ٹھیک ہے۔ اور اتھائیں کرنے ویڈیو دا اینڈ، انشاءاللہ تہاکوں ملدے اڳلی ویڈیو نال۔